هسه الهدف النوب، هذا الهدف الرابع جاء. يا الله، الله اكبر. يونس. والنصر للعرب، احسن مناظرون، الله اكبر. عافية، لا تشوف، شوف شوف، لا تشوف، عافية. يا يابا، يا الله، قاموا يلعبون والله. تعبيهم علينا كورة حميد، حفينا هالمرة. حميد، ارجع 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 ارجع، يا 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 وين بابوك؟ وين؟ لا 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 لا. فاول. لا ما لا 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 لا، قطع صحيح، طخ الكرة قبل اللاعب. مشي لعب فايد. بس يمكن عندنا لاعب واقع غادي، لا قام. فرحة حلوة. الله. حميد، لو عندي هدفون ما يخالف. الساحة العراقية على الرياضية، خبر عاجل، فاز العراق، هو من ايش يسمونه هذا؟ صعب البدل الضايع؟ ايه، 6 ضايع. شنو؟ 6. لا، شنو 6؟ باقي 3 3. وين؟ باقي 3 باقي، الوقت الاصلي انتهى. لا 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 لا. فاول علينا. بس لا، جزاء. فاول علينا. زاوية زاوية. ركلة. حتى ذا يهدفون وذا إيه، حتى ذا يهدفون، ما اقول هذا اثنينات ازهار و جو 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 جو. ما اقول لعبوا اثنينات. هو بشر، عافية رجعها، عافية رجعها. يقول بس الوجه حق. انهم 3. وين يا محمد الشيخ عيسى؟ الله اكبر. ما انت بالسوق العادي. يا ولد، هو عادي عادي عادي. هذه مو عادة، مو عادة حبيبي، مو عادة هذه. مو عادي لعب. هذا جول. جول علينا، جول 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 جول. يا محمد، الله اكبر، قول زدود صفر خاطر، قول هذا ما في. هسه انتهت 3 دقائق. يا ابو بكر، انت حد من قلبها قلبها قلبها. هذا العادة، انهم 3. هذا ناس تملس. إيراني؟ ناس. حتى ذا. هذا علينا حميد، علينا. لا بعد. جزاء. جزاء على العراق. نعم، يا شنو شنو شبي منير؟ جزاء العراق. القصي عنده بطاقة صفراء النوم. يعني طرد. والله ما افتهمت، مرة ما اعرف هالشغلات. فاول مشينا. لا، جزاء. لا، جزاء. يا محمد، الله اكبر، الله، ضربها. قولوا. توقعاتي 100%، 3-2، 3-2. يعني بدأ ترى هو سوى حكاية. لا، 2 توقعاتي، قلت هم احنا هدفنا، هم يهدفون، احنا نهدف.